بچی لا دنیا خکه خیر خکه او غان لا دنیا و خیر خکه چکور کی تمڑے پ قبر کے پروتے ودا بچیرے دا قران تلاوت کی او دا بچیرے حدیث او تو تفسیر تناستی تم دا خوشالے خبر تاسل خدا پیغام شوک خیری الک کو زما خبر اصلاحی وی خپکے گئی بنا سمر مرگری دل تناسے فزامن و بچون و سو با علم او حفظ کرے پ یو یو باند انشاء اللہ تو انشاء اللہ وے وین بس کرے عالمان و حافظان و قدر عزت پکے بس اوس پوری بتا سو نہ پوی دے اس پوی شوے کہ دا عالم دا خدای او دا رسول دا دین خدمت کئی او بے پیسو بے لالے چا کئی مارا تداوی تنخواہ گانے او خیر پا مینت او پا سوال او پا چندو یہ کئی اللہ دا رضا دا پارا وی سر با مینہ کرویں خواہ او علماء تم زمان در خاص سمر علماء چی دلتا ناس دی چی تاسم بے لوسا دا دی عوامو دا قرآن او دا دین خدمتو کئی شکر دے کوئے و نورمو کئی او ہر یو عالم تاویم چی ماس خوتن میرا بانیو کئی دا قرآن شریف تفسیر شروع کئی ترجمہ شروع کئی سمرا علماء چه ناس دی یو یو آیات ورطوائے دود ووائے دا نن نشورو کے دا خلق بازی مولیان بانا کئی یرا سوک کینی نا یو برت کینی دو برت کینی او ٹولو تاوائے چی رولو دا قرآن شریف ترجمہ شورو کے منسرا که پخپل کٹ پوزی کے ملشوے خدای بدا شادت جر در جی امی تفسیر بو شورو دی روشا کی ہاں جی اور بالکل بالکل شورو کے زنانا ہوتا بالکل شورو کے تفسیر زب بینت کو ما پدی دو دری میاشتی کہ الحمدللہ زمان خنور روزو کی بیانون نہیں حالتا میں دو مدرسو کے درسی پدی دو میاشتو کہ الحمدللہ پخل کو میں بلا مدرسے جوڑے تھے سیکنڈ فیر اور درسونا میں پخل کو شورو کلد ندبندر علماء و تمزویم چی میرا بانیو کے پا بیٹکونو کے شورو کے پا جماعتونو کے شورو کے تفسیر دا قرآن ترجمہ دا خلق پوئے کے یو یو آیات یو یو حدیث وردخان کوئی بھی انشاءاللہ دا مولانا قاری محمد وقاس سیب دا مدرسے وقاس احمد سیب جدی ما شمانو ختمو کرو اللہ پاک تیرا دا خدمت قبول کی او دا بچی دی خودے عالمانو گردے او تاسو چے کفونو پا مینہ رالے اللہ تاسو لب خیرونا برکتونا عافیتونا در کی او دا علماء سر بہر میدان کی ادھرے گئے خواہ او خصوصا دا ختم نبوت دا علماء چے تاسو تاوازو کی لبیک پوائیں دا پیغمبر دا ناموس و پٹکی دا پارا با بیا پا دانو آئے چے در کم پاٹے سر تعلق لرم بیا بوئے چے در پیغمبر مبارک دا پاٹے سر تعلق لرم ٹول بوزے انشاءاللہ خواہ جزاکم اللہ تفسیر شروع کیجئے روجہ کے تفسیر شروع کیجئے کم زیکے امدلتا نخبر زنانہ بیا عدبیت تقیدی مطابق مدرسہ دا مالی کی تفسیر تبیا زنانہ خارج لگا ارے والا وارا شیخ وارا راپا سے